سچ دی تلاش عمل دا پہلا قدم۔ عمل دا لازمی نتیجہ تبدیلی ہے۔ تے تبدیلی کوڑی تسلیاں نال نہیں آندی۔ آؤ کجھ ڳالھ کروں وسیبیاں دے مسائل دی، جنہاں کوں ہر واری ہک نواں نعرہ ݙے کے چپ کرا ݙتا ویندے۔ بجلی کے میلے نہ ختم کیے تو میرا نام شہباز شریف نہیں ہے۔ گھنٹہ لائٹ آتی ہے، 4، 4 گھنٹے لائٹ ہوتی نہیں۔ جیڑھے ووٹاں دے ہووے، اتلے اماں تے کاکا تے اتلے چا تے بیٹھن، جیڑھے اڳے پچھے اتلے سݨدے۔ 10 مہینے سے پانی خراب ہے۔ واسا کے جو ملازمین آتے ہیں، وہ کہتے ہیں، ہمیں 5، 5 ہزار روپے دو، ہم آپ کا گٹر کھولیں گے۔ چیسوں او سوال جیڑھے سوچاں توں دور منتظر ہن اپݨے جواباں دے۔ جی ہاں، اساں ہیں وسیب دی آواز۔